پتو بے پوت وجوزی یار مردم چی بکان تئی گما مامپوشتا بازار مردم چی بکان پتو بے پوت وجوزی یار مردم چی بکان تئی گما مامپوشتا بازار مردم چی بکان او ارچڑکا چوک ذمہ رحسراں وابیں دا ارچڑکا چوک ذمہ رحسراں وابیں دا نن تئی عشقا مبی شیوار مردم چی بکان منوہ گشتہ کے دریگاں بند کنا وپساں بلے منوہ گشتہ کے دریگاں بند کنا وپساں بلے شہمگاہاں انگتا استار مردم چی بکان منوہ گشتہ کے دریگاں بند کنا وپساں بلے شہمگاہاں انگتا استار مردم چی بکان او ای جہاں بچکندگو عرصے نکرزی او بلے ای جہاں بچکندگو عرصے نکرزی او بلے کم میں گری تو باز کندی یار مردم چی بکان او من امائیں کے وطی عرصانہ محرم سازتا من امائیں کے وطی عرصانہ محرم سازتا پمنا کندہ منی آزار مردم چی بکان بس ہمیں جیڑت منیرو عمر شف مارونچ کو بس ہمیں جیڑت منیرو عمر شف مارونچ کو انگتا پشکبتا چنچو کار مردم چی بکان پتو بے قوت وجوزی یار مردم چی بکان دیکھئے غزلی کہ چمی کشکی پدی بگوتے نے چمی کشکی پدی بگوتے نے پرشتگین راہی بگوتے نے در بکبتین من شہازوتی در بکبتین من شہازوتی انچن راہو دری بگوتے نے ماں پا دعوائی پترات کے ماں پا دعوائی پترات کے دشمنی میتگی بگوتے نے اور صحبی پلی پتو سوگات کتیں صحبی پلی پتو سوگات کتیں محلبیں دامنی بھوکتے نے تو واب سنگاری تئی زیبائی واب سنگاری تئی زیبائی گندے پاما شفی بھوکتے نے دریگتے اچھا واب سنگاری تئی زیبائی گندے پاما شفی بھوکتے نے دریگتے اچ تو دور شک بکتیں دریگتے اچ تو دور شک بکتیں دریگتے مرد میں بکتے نے من ہوں بچکن دے مالتو بستان من ہوں بچکن دے مالتو بستان تو حگم بس گمی بکتے نے دیما دریائی بکتے ہو تو دیما دریائی بکتے ہو تو کاغذی بھوجیے بکتے نے مرکر اندھم پتو سفر بکتیں مرکر اندھم پتو سفر بکتیں دوزہی جنتی بکتے نے تیوگیں عمر بس ہمیں جیرت چی بکتے نے چی مبکتے نے من منیر ہستی مانا بکتیں تو ہمیشہ ہمیں بکتے نے محنت وارد